سلام تخطاتلتنا الشانل كما يكنيكم كما يتخونوا استناي كتكونوا ناي وتر من يوتيو لومي حنتا قداسي تارستي نخلنا كتمرنا كتنكحنا تخلي ازبل كويه زغريبه زلخو سلازي كسا مودة تخطاتلوا بتاعتنا قدم كاب مجمريا جميركم دما لايك كتبوا يتحساسبكم نابتالوت نخبت امنتان اوكي سو ناي لومي متحساسبيت انت ياخد كون حمشت اقدست مستيرات دك تبعتيو نتوم مسؤوم زنبرا كاب لب زفكروان دك نستيو ساكت مسؤوم زنبرا ديك ناس نتن زفكروانن بعد حضارة تكون تخليخ بزخوني يكون مسقال كنبرو خلو ولا نافتوان كله كنقروان زي دليو يقداس انت تردوز انت تفلطو ويكا دس زي بلون بحر مالتيو شو ازن هايلو من اطلات كنريانينا مبزحت القزي ودينا تازوز فتوا قوال كنقرا ايدلنيو اي سكفوني ويكا اي ربشوني مالت جن ايكونن سلازي نزا فيديو ريخي ابا خلخي نتي لوتي نتزدل زلو ناي بحر لوتي دي نعشت مكيارات كتقبريو يتحساسبك كلهم تودد ما بحر تسكيفكا زي قدس نزا فيديو سدد ابلولن ما يبنسو من نغاقحي كهونن سلازغل ناش نقراتين انت تدقاقي منجن مسحاب زفتران كمو دما ابتي واتون زي متشونت كفترة زخلاي ناشت يوم تدميرم عبيت ساقامات زخون دما موداتا سو قزي خي وسدنا كتنابتي ملقتنا يلومي كناتينا مالتيو سو بوينت نمبر 1 دك تبعتيو زي فتوى مستيرة وشتوم زعقروا زي نقرو خدمة انت ياخد كون men hate praising other men so سبايكي أركاف كاريخي نسخي نخالو دك تبعتيو كتودسي كتموقسي كتخبري ويكا كتدنق غلغي ولا كوي زاربوني يمكن قبل بوم تبو اي سمعو منيو so be careful about that yes دك نستيون كوميين دك نستيون كالتيفن ينزردا وداب كدنين كالقوال كدنق اي فتوانين تروي خدمة اوداد جن اكتي قبريهم كم زي قدسو جد نعودات ون يسمعو ميو سلازي حجن زاربو زلنا قالوا تتأمت ودي ويكا تحيال ويتقلمل مالتنا ايكونن ولا مزنا نحو خديو ودكو خدي ودحو خدي زمت كدي محازا خدي بزي قدس ولا نبخون تخوني امانا كتدنق قالوا تبعتاي كتدنق انت تسمعيو بتدقاقا مالتيو ننفسو وقسات قبر لزولخو خوينو يزردو سلازي سلمتاي دان خالي سباي زيادة خالي ود زيادة لعلي تدنق على منال بعد كابو ماني سلازي حماقو خيكون زبل حساب ابرؤسو سلازي موطيو سو كل جزي التزبحال ويتسغطريو اب نفسريو مس نفسي زارب سو سلمتاي كموقتكم كيلا زبل حساب يموطيو سو زخا كم زبلنا اجين نخالو ودي ويكاز طمت كوي نفكاري وي نخال مال طراي كنا نبزلنا اذن نقرب تغن حواتكون كتدنو خلخ بتنقق بزبله ملكع مغنياتو نتودي كم زاد حد يركز يكون كل جزء بزعبة حوقي بزعبة حفت خط رايت زارب تقين بزعبة حوقي بزعبة كوقي بزعبة ود حبوقي قال ملت رايت زارب تقين جيجاي بركة مغنياتو بمنصور نعوت وجوز اللي خينو كردو سلازغل فلايدما دك تبعتيو very sensitive يوم كم زي sensitivity ويكا خمس زي سمعهم نقرات جيروم أكت خبرو خوليهم جن أوشتهم بزوج سمعهم نقرالو كتستوعلو قالك لك كم تنسخي بزعبا كالو دك نستيو كدنق كلو صبغ دي سمعكي نودون كم غير كتحسب يلكي كابا خزف اليوم مغنيات يبلون سو نخالو تودات كتنق خلخ خنتاي زقاتهم مجمريا نفسو اب نفسو كبرت كغدل يخلي مغنياتو نسخي نتناتو نابنه نتكالي سب صباغ دي بملك دي بحبت دي بتمرت دي بقله تدنقيان تلغي ابتنت بتاتي نفسو كمزق قناصب تغبري زلغ ويكا بناتو بتنسو زلو زيت عقبي كوينو سلازي سما كالاي دما زخونه ود دما بتاغال مسيتناتو نسو تزبله تزحيله كون يزلي اب كالب زي قدس اب تغزو ግን ታስበይቱ ወይ ካታፍቃሪቱ በሆም ختريو ስለዚህ ደል ማለት ነው so he may not show it ማለት ነው may not show it but get pissed off when she admires another guy so ወላኳ በአፉ ከፊት እንተዘይ ተዛረቦ በውሽጥ ግን ጽባይ ይስማኒ point number 1 خالي ودي نخال زخون يكون عانت ودي كتدنغن كتخبرن خلخ ጥንቅቕ ኢልካ ኸውን ክኸላሎ ስሜት ናይቲ መናብር ትኽት ጎደ ኸይትልዊ number 2 dislike interruptions in TV yeah very important net بيا منال بندك نسيو بزح يترداكن يا كن زي اقداسيت net بيا بدك تبعتي مالتي انت ساخه دك تبعتيو كاب دك نسيو فلي زبلم ነገር እንተል ሓደ እንታዩ
دكنستيو أب حدا جزء سلسلة أربعة نجارات كجبرا خلان تيفنا رايا تلفزيون كزاربا تيفنا رايا تليفون كزاربا خلا كدان كعدس خلا قلنا ملا استفل عليه نجارات ناي مقبار كلا تعلو مالتي تاسكينج بحالزي بزوح نتفتات أب حدا جزء ناي مقبار فلوي كلا تعلو دكنستيو نفعتين ما أبو وتبعتايكم يكون أما تلفزيون رنتلو تلفزيون يزرزلو سلازي أبتاز جبرا زلو بزوح تطو زبلو زخالالفو تطو زبلو نجار يلن جابزي أنا وين exactly كم نفسي يزارب زلو أنا تلفزيون يرنتلو كداي نجار تلفزيون كرايد لني من البات يفتون دي تلفزيون جن مشاب كله تلفزيون كله عيد لني وعناته بكوناتي سلس فلت سلمتاي فيلمي يرنتلو أنا فيلمي يزري تسخات زاربون تسخات زاربيك سمعي كلني وين فيلم غريه وين عاق سمع لني إذا مونغو زات وني عيفتوني زدما ولا بنعشة ودات وين تريخا full attention ناتو ماوي distract زقبرون دما عيفتوني ولا so أب مونغو عتيق الزربا ولا قد أسأل وين تخوني عند حراتيخ كلف تبلي اللغي سبوك يسمعوا يخليو الذي كان هذا الصحاب تلفزيون مرايون كوغتفو يخليو معناته ويدما تاخذ قبر لك مونغو هي يعني تلفزيون ساعتين لو تاني تلفزيون شعات زمصو جزء انت حبكيو صبغيو نعاقونكم تقالونكم وقتون تخليها زياده جن اب فلاي كعسو جيم اليوم قلب تسعاتو لودات فول فوكس عليهم ابو بزح ديسترابشن سامونغو متيو انتراكت زغبرم ديسترب زغبرم ايفتونيا يا تتنكغلا منيشتي نابزيت دلي قريچت سلتخيد سو كما خزي كون دما سلم داي انا خمزا غبركم خمز نديت نو وداتنا والدد فللي علووميو اوكي جاب زي كنركن استعمل زلنا ودي تلفزيون زخال فايده لني الكات 5 ساعات تلفزيون كوف من بالك زغبني ودون سو غبري يبلون نيشتي غزي اتا نيشتي غزي انت خوينا اب ايو نبل زلنا نمبر منو معالتا تلفزيون كوفيلو اي تخلفن زبل كازغا زغدد حمامي سو كل غزي امزازينا كنريو يغبا so such distraction does not make him happy or concentrate total on you so تاني مالتي كتعللون دحقينكم تلفزيون زي ما ولا نعبدنا مالتي ابتا زربا زلكم غزي تا تلفزيون تتوبلوا معناته نسخي فيلم نراخي تعلال كغبريه تخلت خوني نسجن كي كون خلي انا حجكم يكون فيلم غنر تخينا فيلم انت زي كون علال تخينا على التلفزيون سي ديستراكت غبركايو كسمع خات دلت نغرات كم سلازخوني زيا كنستعمل لنا تلفزيون بزح زخلالفو اب زخونه نغر زخلالفو ايفتني ودي ابزيا تنقق تبلكا نتفقرها مليسو خمز مكر ايو زقبرن مالتنا وتر سلسته seeks for your attention يارما اقداسي كل غزي ابقال نستيتي بزح غزي يزربنو تبعتاي زملكات كم بزح يزربني so that's why the video تاع زدما اتحساسبانا انا خنسفه يحجزنا قال نسيت كل غزي قالوا بابا اب ناي اب مرعاديو اب قرات كتكلغا قالوا باخت بالله كاينا نبل حقي دما يقبايو نسخدماكم تودون بفلاي ناي سدرا بيت ديو ناي عرقت ديو ناي قلمله نجر كله صيدكم محازوت كريم سكالوت كتراي كتعل ديكم كس سبايكي وكتافكاري خي اجد اساكال مخانو كتخبري يخت كللكي كاب غزينا غزي مسيخي كتحق في يخت كللك اب زوريو كتكون كللكي otherwise ندحركم زيت كبري زلخي اب لعلي بخالو سباتون كبرز غودلو خويني سمعي زغدد دما زي فتو بحاده وراي بحاده خيتكا مسكال مماهرتيدي ولا قليلكا منو ما عرفت مسكال ود غجم كتبل this not really nice yes محازوتكي روختي مماهرتخي كلهم كترغبت خليه قبويو ግን كل ግዜ ድማ ሚዛን ከህልዎ ክኽላሎ ወይ ድማ get together ናይ ዕሩኽ ናይ መሓዙት ተኮይኑ it's okay ግን ኣብ ሓደ ውራይ ከይድካ ንዑ ዝፈልጡ ንዓኹ ዝፈልጡ እንተሎ ሙሉእ መዓልቲ ምስ ካል ወዲ ክሪኡ ከሎ እቲ ወዲ ሕማቅ ክስምዖ ዝከኣል እዩ እዚ ኩሉ ግዜ ከነስተውዕል ክንክእል ኣለና ዋላ እኳ ንፅቡቕ ነገር ንሕማቅ ነገር ኣይሓሰብኮን እኹል ኣይኮነን ከምኡ ማለት ከምኡ ኢለ ይኩን ክገሚት ኖ that's not enough ከምኡ እዝን ኣይኮነን ከተስተውዕል ኣለካ ከተስተውዕልለኪ على حداركي أفكاري خندر غينو attention نات كسيو قالوا كله ننات اللو جزيخا زي ما بخان كل سب ننات اللو نناتو قدام النت زيب نخالق قدام النت كبز فتن انت أبيد النزولو زي فلت رايو زخا عشنات سوعنو جو نخومي كون حاسبية زبحال زاد حنا نجر يلن كاب حما حسابات استبقى سيكون نو نحداركا زخون كتحسب زي كيلكا قالوا كله كونتو يدما
እዚ ክንብል ከለና ካብ ክትፍለየ ብልክን ማለት ኣይኮን ክትፈላለዩ ትደሊኻ ንስኻ ንሱ ምስዕሩቕ ትወስኽ ምስዕሩቕ ግን ኩሉ ግዜ ኣብ ኣልቦኹም ክትቡ ክትክእሉ ኣለኩም ንሓትትኩም ኢና ንብል ዘለና ሶ ኩሉ ግዜ ኣብ ውራይ ክትከድ ከለኺ መርዓ ድዩ ጥምቀት ድዩ ገለ መለ ክትከድ ከለኺ ሕግታት ኣሎ ይብሉና ኣለዉ እንታይ እሱ ድማ መጀመርያ ኩሉ ግዜ ኣብ ሕቑፉ ክትኮኑ ኣለኪ ብዝተኻለ መጠን ተሓዋዊፍኩም ትኾኑሉ ግዜ ክህልወኩም ኣለዎ ጎኒ ጎኒ ትኸድሉ ኣብ መድረክ ክፍጠር ክኽእል ኣለዎ ከምኡ ድማ ምስ ካልኦት ሰባት ንጓል ኣንስተይቲ ስለንመክር ዘለና ኣብዛ ቪድዮ ንካልኦት ሰባት ከተላልዮ ከለኺ ኣኽቢርኪ ኣቆናፂብኪ ወይ ከዓ ትሕትኪ ዘይኮነስ ኣኽቢርኪ ካባኺ ንላዕሊ ክኽብሮ ዝኽእል ሰብ ክህሉ ከም ዘይክእል ክትፈልጥ ኣለኪ ንስኺ እንተዘይኣኽቢርክዮ ካብቲ ንስኺ ዘቕርብክዮ ንታሕትዮም ካልኦት ክብዎ ዝኽእሉ ምክንያቱ ካባኺ ንላዕሊ ዘኽብሮ የለን ሓደ ግዜ ትሪኦ ኢኻ ከዳኽማ ዝፍትና ንበዓል ቤትን ወይ ነፍቃርየን this is not nice ከምኡ እውን ተመወዳት ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ንስኻ ኢኻ ነቲ ስታንዳርድ ትሰርዖ ዘለኻ ንስኺ ብመንፅር ንስኺ ዝቐረብክዮ ብመንፅሩ ክኽብርዎ እዮም እንድሕሪ ንስኺ ክቢርክዮ ንኣብነት ስድራ ቤትኪ መሓዙትኪ ኩላቶም ከመይ ዓይነት ኣጠማምታ ኣብ ልዕሊኡ ከም ዘለኪ ስለ ትነግርዮም ዘለኺ ብመልክዕ እዮም ክወስድዎ ንስኺ ተዳኽምዮ እንተለኺ ካልኦት እውን ንዑ እዮም ክኽተሉ ከምኡ ድማ ኣብቲ ሰበይትና ድማ ከምኡ ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ንሕና ንሰበይትና ወይ ንሰባይና እንታይ ዓይነት ስታንዳርድ ወይ ከዓ መለክዒ ናይ ክብሪ ከም ዘለና ንሕና ኢና ክንህንፅፅ ዘለና ኣነ ከምዚየ ዘኽብሮ ከምዚየ ድማ ዝፅበ ኢኻ ትብሎም ዘለኻ ነቶም ካልኦት ስለዚ ኣገዳሲ እዩ እዚ ድማ ንዓኺ እውን ተመሊሱ ፅባሕ ንጎ መጠን ንስኺ ዘኽበርክዮ ነቲ ሰባይኪ ንዓኺ ይኹን ንዑ ከኽብሩ እቶም ካልኦት ሰባት ትፅውዖምን ትግድዶምን ኣለኻ ማለት እዩ እዚ ድማ በቲ ሓደ ስድራኺ እንታይ ክገብሩ ከም ዘሎ ክነግሮም ከሎ እቲ ሰብኣይኪ ወይ ተፍቃሪኺ ድማ ክሳብ ክንደይ ኣኽብሮት ኣብ ልዕሊኡ ከም ዘለኪ ስለ ዝስምዖ ንዘኽብረካ ሰብ ብዙሕ ግዜ እንታይ ኢኻ ትገብሮ መሊስካ ኢኻ ትኽብሮ ሕጊ እዩ ሶ ንሰብ እንድሕር ኣኽቢርካዮ ኣብ ዝበዝሐ ግዜ ተመሊሱ ክብሪ ዝባካ ግዜኡ ከይከውን ይኽእል ግን ዝበዝሐ ግዜ ከምዚኣ ትኸይድታ ፕሪንስፕል ማለት እዩ good next point so ክንቅፅል ኢና ዘርባዕተ appreciate what he does ድማ ኣገዳስነት ድያ ወዲ ነታ ኣፍቃሪቱ ድዩ ሰበይቱ ኩሉ ግዜ ዝተፈላለየ ህያብ ክህባ ክፍትን ይኽእል እዩ እዚኣ ደጋጊምና ክንነግረክን ኣወዳት ኣዚና ንፍዓት ኣይኮናን ካብ ድኳን ከይድካ ተበላሒትካ ነታ ጓል ደስ ዝብላ ነገር ኢልካ ንምርካብ ንፍዓት ኣይኮናን ኣለዎ እዚኦም ንፍዓት ኣብ ከምዚ ዝበዝሕ ወዲ ግን ከምኡ ኣይኮነን that's why እታ ንሱ ብትመስሎ ዓቕሚ ዝገበራ ከተኽብሩሉን ከተድንቑሉን ከተመስግንዮን ይግባእ ኩሉ ግዜ እዚ ዝፈተኖ ጌጋ እዩ ኢልካ ንዑ ምንጋር ንኻልእ ሰብ ድማ ከምኡ ጌርካ ምውራይ ናግድ ምክንያቱ መሊሱ ከይጋጌ ነቲ ነገር ክገድፎ ስለ ዝኽእል ወይ ከዓ ዝመስሎ ንኸይገብር ስለ ዝዕንቅፅ ስለዚ ነታ ዝገብረልኪ ትሕመቕ ትንኣስ ደንጊ ድዩ ሓሲብዋ ላስት ሚኒት ድዩ ሓሲብዋ ቀደም ድዩ ሓሲብዋ ክብርቲ ድያ ሓሲብቲ ብዘየገድስ የቐንየለይ ክብረት ያበለይ ምንባል ከነድንቕ ክንክእል ኣለና ነቲ ዝገበሮ ባህሪ ከነድንቖን ከነተባብዖን ኣለና ከምኡ ንደሊ እንድሕር ኮይና ስለዚ ንሰብ ዘይምቁንፃብ so ዘን ሕግታት ኣብዚ እንታይ ይብሉና ኣለዉ praise and admire every small big unexpected normal looking etc thing he gives you ዝኾነ ዓይነት ህያብ ንሱ ዘምፃልኪ ዓብዪ ይኹን ንእሽተይ ተፀብኺ ይኹን ካብ ትፅቢት ወፃኢ ይኹን ክቡር ይኹን ሕሱር ብክብረት ወሲድኪ መመስጋን so do not appreciate his choice do not appraise ወይ ከዓ ነቲ ምርጫታት ናቱ ዘይምንኣስ ምክንያቱ ነታ ዘላቶ ንእሽተይ ክእለት እውን ስለ ዘቆናፅብ ኣብኣ ብዙሕ ደቂ ኣንስትዮ ብልጫ ኣለዎን ኣብ ከምዚ ደሊኻ ካብ ድኳን ናብ ድኳን እውን ኢልካ ብኩሉ ክእለት ኣሎ ናይ ሾፒንግ ብዙሓት ደቂ ተባዕትዮ ግን ከምኡ ክእለት የብልናን ብሓይሊ ከምኡ ኹን ዝበሃልካ የለን ነፍሲ ወከፍ ሰብ ወድን ጓልን እናቶም ኣካይዳ ኣለዎ እዚ ዓቕሚ ንዝገበረልካ ዓቕሙ ክተድንቐሉ እዩ ዘለካ even if he presents a flower to ወይ ድማ ዋላ ትዝቦ ዘለዎ ኣብ ላስት ሚኒት ናይ መወዳእታ ደቂቃ ኣብ ኣፍ ደገ ገዛ ዝፀንሓቶ ለኪቡን ተመፅዩ ዋላ ሳብ እንትኾነት ከነድንቕ ክንክእል ኣለና ከነመስግን ክንክእል ኣለና ምክንያቱ ንዑ ሰኔራ ዓቕሙ ስለምንታይ ረሲዕካ ኢልካ እውን ኣመና ባእስን ዕግርግርን ዘይምፍጣር ምክንያቱ ንገለገለ ነገራት ክትቅይሮም ስለ ዘይትኽእል ሓምሸይቲ ነጥቢ do not eat his food እዚኣ ንዓይ እውን ኣስሒቓትኒ እንታይ እዚኣ ድማ መግቢ ዲኻ ገለ ዲኻ ክትገብር ከለኻ መቸም ወድን ጓልን ፍልልይ ኣለዎም እዩ ወላ ኣብ መቕረቶም ኣብ ምስትምቓሮም ማለት እዩ ኣብ ገዛና ሕጂ ከምኡ ኣለና ንሕና መግቢ ምስ ተቐረበ ኣነ ዝውስኸሉ ቀመማት
ኣለኒ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ እቲ ይገርማ እዩ ስለምንታይ ከም ትገብር ከም ዘለዎ ግደፍ ገለ ትብለኒ እያ ምክንያቱ ኩሉ ኣቃሚማ ስለ ትሰርሖ ግን ወዲ ድማ ከም ናትካ ባህሪ ድማ ኣለካ ማለት እዩ ስለዚ እንታይ እየ ዝብላነ እታ መኣዲ እንተተቐሪባ ብፍላይ ናትካ ክትበልዕ ተኮይንካ ተቐሪባ ትልካ ተላ ኣብታ ናቱ ዝገብሮ ብዙሕ ዓይነት ፀቕጥታት ዘይምፍጣር ሕግታት ዘይመብዛሕ እንታይ ማለት እዩ መግቢ ተቐሪብሎ ብኸመይ ይበልዖ ንዑ ብዝጥዕሞ መግቢ ክበልዖ እዩ ካልእ ድማ እንታይ እዮም ዝብሉ እዚኦም ኣብታ ናቱ መፂኻ እውን ዘይምውሳድ እዮም ዝብሉ ምክንያቱ ንዑ ተኣኽሎ ንዑ ትጥዕሞን ወሲዱላ ኣብታ ግዜ መግቢ ንስኻ ንዓኻ ደስ ትብለካ ክትበልዕ ንስኻ ድማ ከምኡ ብዙሕ ግዜ ደቂ ኣንስትዮ ከም ባህሪ ከምኡ ኣለወን ካብቲ ናይቲ ወዲ ክወስዳ ገለ እዚ ከዓ ሕማቕ ማለት ኣይኮነ ወይ ከዓ እቲ ወዲ እውን ስሱዕ ስለዝኾነ ኣይኮነን ግን ጀስት ኣብታ ናይ መግቢ ወይ ከዓ ኣብታ ናቱ ናፅነት ክህልዎ ብደስ ዝበሎ ከም ደስ ዝበሎ ክገብራ መሰል ክህልዎ ኣሎ መሰሉ እዩ ድማ እዚ እንታይ ወሲኽላ እንታይ ግዲልላ ከመይ ገይርዋ ብኸመይ በልዓ ኣበይ በልዓ ኣብዚኣ ቁሩብ ናፅነት ክንህቦም ይደልዮም ኣወዳት ብልክዕ ድማ ንስኻ እውን ናፅነት ክትወስድ እውን ይደልዮም ኣብቲ ናትካ ኣትዮም እዚ ንትን ክብልኺ ኣይደልዩን እዮም ልክዕ ከምቲ ንዓኺ ድማ ንዑ ናፅነት ክትብዮ ኣለኪ ዋላ ንዓኺ ፅላለ ዝመስለኪ ተኾነ ዋላ ንዓኺ ዘይፅቡቕ ዝመስለኪ ተኾነ ስቲል ናቱ ምርጫ ክሳብ ዝኾነ ተተኽብረሉ ኣለኪ ነታ ንሱ ዝገበራ ኣብ ኣፍኪ ጥራይ ኣይትበልክ እምበረይ ናብ ኣፉ ተኣቱ ንደስታ ናቱ ብዙሕ ክትሓምሉ ኣይግባእን ኦፍኮርስ ንጥዕንኡ ዝጎድእ ተኮይኑ ክትዛረብ ትኽእል ኢኻ ወላ ኣቦ እውን እንተኾነ ንሰብ ብዘይ ድሌቱ ከተድሕኖ ይትኽእልኒ ኢኻ እዚኣ ክትርዳእኩም ክትክእል ኣለዋ ሓደ ሰብ ብድሌቱ ጥራይ ክድሕን ዝኽእል እዚኣ ክንፈልጥ ክንክእል ኣለና ወላ ጥዕና ይኹኖ 10 ግዜ ኒን ኢልካ ነቲ ባሕሪ ንኣብነት ወልፊ ኣለዎ ነቲ ወልፊ ናቱ ንክገድፎ እያስ ክትዛረባ ትኽእል ኢኻ መዓልታዊ ፀሪፍካ ኒን ኢልካን ዝቕየር ግን የለን ንዓኻ ይመሪስ ዝፀልእ ሰብ ትነግሮ ባዕሉ ኣብ መደብነብታ ክበፅሕ ድማ ክትፅበየ ክትክእል ኣለካ እንተዘየለ ብናትካ መንገዲ ክኸይድ እስኻ ዝበልካዮ ክገብር ምፍታን ግን ፅቡቕ ኣይኮነን ማለት እዩ መወዳእታ ንዓኺ ስለ ዝፀልእ ወይ ንዓኺ ምሳኺ ሸር ክገብር ስለ ዘይደሊ ዘይኮነሲ ነታ ናቱ በታ ትመስሉ ክገብራ ስለ ዝደሊ ንስኺ ነታ ናትኪ ብዝመስለኪ ጌርክ እንተበላዕኪ ፅቡቕ እዩ ነናትና እንጆይ ምግባር ብዙሕ ግዜ ኣወዳት ከምኡ ደስ ኣይብሎምን እዩ እዚ ግን ንኩሉ ወዲ እዘን ሎሚ ንሪአን ዘለና ንኩሎም ኣወዳት ከምኡ እዮም ኤግዛክትሊ ኣይኮንና ንብል ዘለና ኣብ ብዙሓት ኣወዳት እንደገና ድማ ዓበይቲ ነገራት እየን ንብል የለና ንኣሽቱ ነገራት እየን ግን ኣብ ውሽጦም ደስ ዝብሎም ብኣፎም ኣውፅኦም ክዛረብሉ ግን ኣይደልዩን እዮም ኣነ ካውፅአሎም ኣለኹ ማለት እዩ ስለዚ ኣወዳት ነዛ ቪድዮ ንገርዎን ኢኹም ቀስ ኢለ ክሪኣልኩም ክእላየን ሓደ ሓደ ካልእ ነጥብታት ኣወዳት ምናልባት ንስኻትኩም ክትብልዎ ትደልዩ ተለኩም ኣብ ኮሜንት ምክንያቱም መብዛሕትኡ ሰብ ነዚ ቪድዮ ዝርኢ እቲ ኮሜንት ስለ ዘንብብ ኣብኡ ክትውስኹሉ ይደሊ ደቂ ኣንስትዮ ድማ ናትክን ሪቶ ከመይ ረኺብክኖ እዚ ነገራት ዝተስተውዕል ኣሎ ነርክን ኣብ ኮሜንት ሴክሽን ክፅበየክን እየ እናበልኩ እዛ ቪድዮ ናብ ካልኦት ትጠቅም እያ እንተኢልኩማ የሕልፍዋ ብዝተረፈ ናይ ሎም ኣርእስቲ ኣብዚ ክንውዲ ኢና ኣብ ካልእ ኣርእስቲ ኣብ ሓፂር ግዜ ክሳብ ንራኸብ ደሓን ኩኑ ብለኩም ሰሰናዩ ቻው